وکیل نہ بوتا، اگاں بوتا کم بوتا، پدا فیمیل وکیل نہ بوگ ءِ برابر بوتا۔ تو اے حوالہ چچو ترقی عدالتی نظام توکا بوتا، مئے شرفدار سرپدی دے۔ سر، عدالتی نظام اگر تو چارے تو عدالتی نظام ءِ تہا تھرو آؤٹ اگر پاکستان ءَ ما گپ کناں تو مزن چی بوتگ، ترقی ڈیولپمنٹ باز بوتگاں۔ انی کہ تو چارے دیما کہ ساری ءَ مئے کورٹس بوتگاں، آناں ڈیجیٹل سسٹم نہ بوتگ۔ ہاں۔ یا تو اے گوشت کنے کہ ہمے فیمیل لائرز کہ بوتگاں، آ کم بوتگاں۔ لیکن یک چیزے است، ما اے چیز ءَ گوشاں کہ 2016 کہ دھماکہ کہ بوت، مئے بازیں سنگت، بازیں وکیل شہید بوتاں۔ چاہے رندا یک نوکیں یک سوچے آت مخلوق ءِ تہا، ہمک مخلوق، ہمک مردم اے نوکیں وکیل آتاں کہ انی اے ٹائم ءِ سرا اگر چکر تو گندے، بلوچستان بار کونسل ءَ تو گندے، جی۔ تو بلوچستان بار کونسل ءِ اے ٹائم ءَ کہ ممبرشپ استیں، آ مور دین 5000۔ ہاں۔ ساری وڑ نہ بوتا۔ او باقی انی کیس ہم بھی تو چارے کہ کیس بھی انی مئے بلوچستان ہائی کورٹ ءَ تو چارے ادا، انی ویڈیو لنک ءِ سرا بھی کیس چلگا ایں۔ ساری ءَ تو انچو بوتا کہ ہر کسی کیسے بھی آ سپریم کورٹ ءَ روگی بوتا، تو سپریم کورٹ ءَ اسلام آباد روگی بوتنے۔ تو انی ہما سپریم کورٹ ءِ کیس کہ استاں یا ہائی کورٹ ءِ کہ ہما سرکٹ بینچ استاں کہ آدا کہ آ سرکٹ بینچ کہ سٹارٹ نیاں۔ تو آنی چین کہ آ ویڈیو لنک ءِ سرا کیس بوگا۔ تو جی۔ اے یک مزنیں ڈیولپمنٹ ہے۔ وہ باقی فیمیل لائرز آنی ما اے گوشگاں کہ فیمیل لائرز بھی باز آتگاں، فیمیل مئے بازیں مجسٹریٹ بھی بوتگاں، سیشن ججز مئے بازیں فیمیل آں۔ تو شریں یک ڈیولپمنٹ بوتا۔ باز جوان۔ تو شرفداراں، مجلس دیما روان انت، تو ما اے حوالہ لوٹن کہ مئے ہر شعبہ زندگی توکا ترقی بکن۔ تو ما فریدہ تو چے سرپد بے کہ جنکانی کچ و کساس تعلیمی حسابا سک دیما انت، ترقی حسابا۔ تو وکیل بباں، ڈاکٹر بباں، پائلٹ ءِ شکل ءَ دیما اتکگاں، نرسنگ ءِ شعبہ، ہر زندگی توکا اتکگاں۔ تو اے معاملاتاں چے وڑا گندگا ئے کہ اے حوالہ خاص کر جنکانی ترقی واسطہ دگہ چے کار ضرورت است؟ ڈاکٹر زرجان، ما جہاں تک جنکانی ہبر ایں، تو ما وت منی جندے یک جنکے الحمدللہ وکیل ایں اور دومی جنک منی الحمدللہ ڈاکٹر جوڑ بوگا ایں، باقی یک سالے آئی بچتگی۔ تو ما ہمے گوشیں کہ جنکاں گوں تر، جنک ہر شعبہ ءِ تہا باید دیما برواں۔ ما چو شاید منی نالج ءَ تہ نے کہ شاہ بلوچستان ءَ جنکے پائلٹ ہست یا نے۔ لیکن بلوچستان ءِ تہا کہ جنکاں ما انوں گندگا اوں دیما، مطلب بلوچستان ءِ تہا پولیس ءِ تہا ہمے زالبول نہ شتن۔ انوں من گندگا اوں ماشاءاللہ، ماشاءاللہ ٹریفک پولیس بہ بی، چاہے دومی ہرچنکہ کہ پولیسانی ڈپارٹمنٹ انت، آوان تہ ہمے زالبول رہیگ ءَ ماشاءاللہ۔ اور آوان گوں اوار اوار باقی لا ءِ تہا باز کم جنک اتنت، ہمے الحمدللہ لا ءِ تہا روان انت۔ نرسنگ ءِ تہا بے حد خوشی ءَ بی منا، چونکہ ما یک سوشل ورکرے مستوں، ہر ڈپارٹمنٹ ءَ گوں منی ہمیشہ، ہمیشہ، ہمیشہ کار کپی تو ما نرسنگ ءِ تہا ما گندان و ماشاءاللہ ہمے جنک سکا دیما آیگ ءَ انت۔ لیکن ما ہمے گوشیں باید ایں کہ شہ بلوچستان ءَ ہم یک جنکے ہمے انچیں بیت ایں کہ آ او بیت و پائلٹ جوڑ بہ بی۔ ایئر ہوسٹس جوڑ بہ بی۔ مطلب اول ہمے یک کمی اتت ہمے بلوچستان ءِ تہا، ہمے یک کمزوری اتت کہ لہتیں شعباناں ہمے ادے مردم کوشش کرتنت کہ ہمے زالبول مر روانت۔ لیکن انوں خوشی اے ہبر انت کہ نوں چاہے آ ریڈیو پاکستان انت، چاہے ٹی وی پاکستان، ٹی وی انت، ٹیلی ویژن انت، چاہے آ کہ است نرسنگ انت، چاہے آ پلے میدان انت، چاہے آ پولیس انت، ہمے زالبول باز زیادہ ماشاءاللہ دیما روان انت، کوشش کنان انت۔ اور لیکن منی دعا ہمیش انت کہ باید انچیں انون ہمے تہا زالبول است انت کہ آ کہ دیما رونت تو پشتا شہ آوانی گس والا آئی پادا چکنت کہ اے شعبہ اے پما جوڑ نہ انت، فلاں پولیس ءِ شعبہ پما جوڑ نہ انت، یا لا ءِ شعبہ پما جوڑ نہ انت۔ ہر ہما چیز کہ گوں مئے زندگی ءَ آئی تعلق است، آ ہر شعبہ پما جوڑ انت۔ آ ہر شعبہ ءِ تہا باید ہما جنک برونت، بچک کو برونت، جنک کو برونت، کوشش کننت کہ دیما برنت وتی۔ باز جوان۔ لازم ہر شعبہ زندگی توکا ہوار بوگ المی۔ تو یک مزنیں ڈیولپمنٹ مئے معاشرہ توکا باز بوتا۔ بلے سماج ہمے وڑا ترقی کناں، دنیا دیما شتیں کہ سماجاں بچارے، چاگرداں بچارے، تو آہانی ترقی پشتا یک شعبہ نہ بوتا، بلکیں دراہیں شعبہاں یک وڑیں رنگے ءَ ترقی کتا تو لازم آہانی زندگی توکا باز تبدیلی اتکا۔ تو آئی فرق و تفاوت ہم ہلاس بوتا کہ مرد جنین دوئیں انساناں، دوئیں توکا قدرت ءَ صلاحیت داتا۔ و ہر شعبہ جنین وترا منائینت کن، مردین وترا کن، تو اے بابت ءَ چوشیں پرکے نیست انت۔ بلے مئے معاشرہ ہمگا ترقی کنگا انت، تو اے نیمگا بازیں ڈیولپمنٹ بوتا۔ ایڈوکیٹ جلیل صاحب، تو چے سرپد بے کہ جنکیں وکیلانی دیما آہگا، پرچہ کہ جنینانی ہم مسئلہ باز انت، آبادی مزنیں کچے جنین انت، تو آہانی جیڑہ چو کہ جنینے کرا وتی گپاں جت کناں یا آئی ءِ سماجی شرعی معاملاتے بی یا کیسے بوت کن، کلائے حوالہ یا وتی لوگ واجہ گوں آئی ءِ مسئلہ بہ بی یا دگہ حق و وراثت حوالہ۔ تو اے فرق وتی جاگہ چہ وڑا بوتہ ترقی کہ اے نیمگا وت کیس آہگا ہم کہ جنینانی کرا آہگا ہم و مردینانی نیمگا، اے وڑے چہ وڑے صورتحال، خاص کر اے وڑے معاشرہ کہ ادا قبائلی اثرات استاں، مذہبی استاں، جنین وتی گپاں بیان کت نہ کن۔ تو اے جنینانی آہگا ایز اے وکیل چیچو ڈیولپمنٹ بوتا؟ ڈاکٹر صاحب، تو بچار نہ کہ فیملی کورٹس ہم استاں نا۔ ہاں۔ فیملی کورٹس نا ہر چیز کہ خلع کیس با یا فیمیل ریلیٹڈ کیس کہ استاں نا، آ دورا فیملی جج مئے نشتگاں فیمیلز آں۔ ہاں، جج استاں۔ جج آ فیمیل ججز نشتگاں فیملی کورٹس نا۔ ہاں۔ تو اگر کہ تو آ سینیریو بچارے کہ فیملی جج نشتا، تو فیملی جج چے کن کہ آ ہر کجام فیمیل استیں، آ آئی دیما شری ءَ گپ کرت کن، ہاں۔ بجائے کہ میل ءِ دیما بکنت۔ تو انچو تو ما چاراں کہ ہر کجام کہ فیمیل ءِ کہ آئی مسئلہ استیں، تو آ فیمیل لائر ءِ دیما یا فیمیل وکیل ءِ دیما آ زیادہ شری ءَ گپ کرت کن، آ انچیں چیزے گپ باں کہ آ فیمیل آتا، فیمیل میل ءَ گپ کرت نہ کن۔ ہاں۔ تو یک شریں ڈیولپمنٹ ہے کہ ہر چیز ما ہمے سمجھا کہ ہر چیز کہ مئے چونکہ میڈم ءَ گو کہ ہمے فیمیل ہرچی کہ تعلیم ءَ بیایاں یا دیما ڈپارٹمنٹ ءَ بیایاں، تو انچو لاء ءَ بھی بیایاں، وکیل بہ باں، ادا جوڈیشل مجسٹریٹ بہ باں، ہمے اے جی آفس ءَ بیایاں، ایڈوکیٹ جنرل آفس، ہمے دگہ کہ چی استاں ادا شعبہ ءِ تہا، لاء شعبہ ءِ تہا، اودا بیایاں۔ باقی سر یک چیزے کہ است کہ ہر کجام ٹیم من گوشاں کہ وومن امپاورمنٹ بھی ہر کجام معاشرہ ءِ تہا، تو ہما معاشرہ دیما رو۔ ہاں۔ وومن امپاورمنٹ مینز کہ تو وتی فیمیلز ءَ ما ہمک چی بکناں کہ آنر ما اگر تو آ امپاور کنئے تو آ پر تو شریں اندازے ءَ کار بھی کرت کناں، آ ایگریکلچر ءِ کار بہ بی، چاہے دستکاری ءِ کار بہ بی، چاہے دگہ بزنس بہ بی، آیا بھی کرت کناں۔ باقی آ انچیں مسئلہ بنتے کہ آ لوگ ءَ بھی تئی سنبھالاں۔ کہ لوگ ءَ نشتگاں، یک اگر شریں یک جنینے تئی استیں، یک فیمیلے کہ آ ایجوکیٹڈ ایں، تو آ وتی لوگ ءَ بھی سنبھالت کن، وتی معاشرہ بھی سنبھالت کن، وتی گونڈواں بھی تعلیم دات کن۔ تو منی خیال گوشی کہ اے معاشرہ تا بیلنس یا معاشرہ ڈیولپ کنگ واسطہ درستاں یک اہم چیز کہ استے، آ وومن امپاورمنٹ ایں۔ ہاں، وومن امپاورمنٹ ایں۔ المی ءَ کرد ایں، اے بابت ءَ الم ءَ مارا جیڑگی، انوں کار کنگ ءِ ضرورت است ایں۔